खुदा चाहता है रज़ाए मुहम्मद, तमाशा तो देखो कि जहन्नम की आतश, तमाशा तो देखो कि जहन्नम की आतश, लगाए खुदा और बुझाए मोहम्मद, और ताज्जुब के जाहे ये फिर तो से आना, बनाए खुदा और बसाए मोहम्मद। पढ़ो सल्लल्लाहु अलैहि या रसूल अल्लाह वसल्लम अलैका या हबीब अल्लाह। मुसलमान भाइरो, अल्लाह रब्बुल आलमीन पंहिंजे पाक कलाम में इरशाद फरमायो, इन्नमा वलियुकुमुल्लाहु व रसूलुहु वल्लज़ीना आमनू। अल्लाह तबारक व तआला फरमायो, ऐ मुसलमानो इंसानो, मुझे हबीब जा गुलामो, बेशक तव्हांजो हकीकी मददगार मां अल्लाह रब्बुल आलमीन आहियां, ऐं मुंहिंजे अता सां, मुंहिंजे इज़्न सां अल्लाह जो रसूल बि तव्हांजो मददगार आहे। त अल्लाह जे हबीब जे उम्मत जा वली बि तव्हांजा मददगार आहिनि। अल्लाह भी मददगार, अल्लाह जो रसूल भी मददगार, मोमिनीन यानी औलिया कामिलीन भी तव्हांजा मददगार। पर हाणे फ़र्क़ु ही आहे त अल्लाह रब्बुल आलमीन जी मदद ज़ाती आहे, नबी ऐं वली जी जेका इमदाद हूंदी आहे उहा अताई हूंदी आहे। अल्लाह जी अता सां, अल्लाह जे इज़्न सां। प्यारा मुसलमान भाइरो, आयत करीमा जो शान नुज़ूल ही आहे, जे वक्त में तुझे मुझे हबीब करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम मक्के पाक जे सरज़मीन ते नबुवत जो ऐलान फरमायो, मुझे मदीने वारे मीर फरमायो, अना खातमन नबिय्यीन ला नबिय बादे। मुझे हबीब करीम फरमायो, मां मदीने वारो मीर अल्लाह जो आखिरी नबी आहियां, मूं ते नबुवत जो दरवाज़ो बंद आहे। अल्लाह जे हबीब जो ऐलान ॿुधी करे मुंहिंजा प्यारा माण्हू इस्लाम में दाख़िल थींदा विया। कॾहिं 2, कॾहिं 4, कॾहिं 8, कॾहिं 10, कॾहिं मुंहिंजा प्यारा दोस्त बुज़ुर्ग केतिरा ईअं इस्लाम जी तबलीग थींदी रही आहे। मुंहिंजे हबीब जो ऐलान फैलिजंदो रहियो आहे। हलंदे हलंदे इहो ऐलान मुंहिंजा प्यारा दोस्त बुज़ुर्ग हज़रत अब्दुल्ला बिन सलाम जे कननि ताईं बि पहुतो आहे, जेको हिकिड़े कबीले जो अॻवान आहे, सरदार आहे, उन्हनि जो आलिम बि आहे, रोबान बि आहे। मुंहिंजा प्यारा दोस्तो, उन्हनि जे मदरसे जो मोहतमिम में आला बि आहे। जंहिं वक़्त में अब्दुल्ला बिन सलाम इहो ऐलान ॿुधो आहे त मदीन मक्के पाक में हिकिड़ो जवान आयो आहे, जेको चवे पियो त मां अल्लाह जो नबी आहियां, अल्लाह जो रसूल आहियां। मुंहिंजा प्यारा दोस्तो बुज़ुर्गो, अब्दुल्ला बिन सलाम साबिक़ा किताबनि जो आलिम हुयो, तौरात, ज़बूर, इंजील पढ़ियल हुयो। उन साबिक़ा किताबनि में पढ़ियो हो त जेको नबी आख़िर ज़मा ईंदो, हुन जो हीअ अलामतूं हूंदियूं, हे उन जा ख़वास हूंदा, हे उन जो निशानियूं हूंदियूं। पढ़ी चुको हो ऐलान ॿुधइया, दिलि में सोचइया माण्हुनि जी ॻाल्हि ते भरोसो न करणु खपिजे। मां पाण वञी मक्के पाक में ॾिसां, जेको जवान ऐलान पियो करे, आया तौरात ज़बूर वारियूं निशानियूं उन में आहिनि या कोन आहिनि। पाण जो निकाह। مڪي پاڪ ۾ آيا، اتي خبر ورتو ته محبوبن جڏهن نبوت جو اعلان فرمايو هو نه، پوري مڪي ۾ ڪو اهڙو گهر ڪونه هو جنهن گهر ۾ رسول الله جي مخالفت نه ٿيندي هجي. منهنجي مديني واري سائين جي خلاف ڪا پلاننگ نه ٺهندي هجي. پورو مڪو دشمن ٿي ويو. اڄ تون ۽ آئون مديني واري سائين جو ڪرم آ، الله جي ڪامل ولين جي نگرين ۾ توهان سان رهون ٿا، توکي مون کي لهر نه ڪو لوڏو آ. اسان به سڳورا کلي ڪري ڪلمو ڪونه پڙهي سگهندا ها، ابتدائي دور ۾، قرآن ڪونه پڙهي سگهندا ها، نماز ڪونه پڙهي سگهندا ها. عبدالله بن سلام جو آيو. مڪي پاڪ ۾ ان جا سڃاڻندا ها، انهن سان مليو. بابا هي مون اعلان ٻڌو آ ته ڪو جوان مڪي ۾ آيو آ. انهن چيو عبدالله تون جهڙو ماڻهو ڪو غلط اعلان پيو ڪري. نبي ڪٿان آئين؟ ڪوڙو اعلان آ. عبدالله بن سلام چيو اهي توهان جي سوچ آ. مان مولوي آهيان، عالم آهيان، وڃان ڏسان. ته آيا اهي نشانيون ان ۾ آهن يا نه؟ پيارا مسلمان ڀائرو هلي ڪري آيو آ منهنجا محبوب مديني وارا مير صلي الله عليه وسلم ان وقت ۾ ڪعبة الله جي صحن ۾ نفل پڙهي رهيا ها. الله جو حبيب ائين بيٺو آ، عبدالله بن سلام آيو آ پر ٿورو فاصلي تي آ. منهنجي محبوب ڪريم صلي الله عليه وسلم کي نماز پڙهندي ڏٺئين آ، بيهي رهيو آ. منهنجا پيارا مسلمان ڀائرو! بيهي ڪري سوچڻ لڳو آ ته اهو نماز ختم ڪري ته مان ان کي ٻڌايان، مان ان کي ٻڌايان. ان کان پڇان، ان کان سوال ڪريان، ان کان بحث مباحثو ان سان ڪريان. منهنجا پيارا مسلمان ڀائرو بيٺا رهيا، انتظار ڪندا رهيا. الله جي حبيب ڪريم صلي الله عليه وسلم نماز ختم ڪري جنهن وقت ۾ سائين سلام ڦيريو آهي. هي عبدالله بن سلام وارا نبي سين نماز ختم ڪري هن پاسي جاني عبدالله بن سلام ويٺو آ، منهنجي محبوب ائين جو سلام ڦيريو آ، پنهنجو رخ انور جڏهن عبدالله بن سلام جي طرف ڪيو آ، جڏهن عبدالله بن سلام جي نگاهه منهنجي مديني واري مير جي چهري مبارڪ تي پئي آ ته خدا جو قسم آ ائين دل مان دانهن نڪري وئي. دل جو قاضي رڙ ڪري چوڻ لڳو، عبدالله! يار ههڙي سهڻي صورت وارو جوان ڪڏهن غلط اعلان نه ٿو ڪري سگهي. عبدالله! ڪوڙي ۽ سچي جو چهرو ئي ڳالهائي. جيڪي الله پاڪ هيڏو حسن ڏنو آ. قد ستر الله علي النبي سبعين الف حجابا لو ڪشفت واحدة ما ترڪت ما في السماوات والارض جنهن جي حسن جي مٿان الله رب العالمين 70,000 پردا رکيا ها، انهن پردن ۾ ڇپائي ان محبوب کي الله پاڪ دنيا ۾ موڪليو آهي، جڏهن ما زاغ البصر وما طغيٰ جي منهنجا پيارا چهري جو عبدالله بن سلام ديدار ڪيو آ، دانهن نڪري منهنجي حبيب جي دربار ۾ آيو آ، ملاقات ڪئي آ، ٻه ٽي سوال پڇئي آ، هليو ويو آ. رات جو تئين مان گهر پهتو آ، ڪو چوڻ وارو چوي پيو عبدالله ٻين تي ته ميار ڪانهي ڪا، پر تون ته عالم آن، تون ته سمجهدار آن، توريت، زبور، انجيل ۾ تو پڙهيو آهي. اي عبدالله بن سلام! جي نجات ۽ فلاح چاهين ٿو ته رسول الله جي ٻيڙي ۾ سوار ٿي، جيڪو مديني واري مير جي ٻيڙي جو سوار آ، ان جو دنيا آخرت ۾ ٻيڙو پار آهي. صبح جو ٽائيم ٿيو، عبدالله بن سلام نڪتو ته مان وڃي الله جي حبيب جي ذات تي ڪلمو پڙهان. پر هيڏانهن قبيلي جو اڳواڻ آ، سردار آ، وڏيرو آ. انهن جو منهنجا پيارا مذهبي پيشوا آهي. عبدالله بن سلام نڪتو آ هلندي منهنجي حبيب جي بارگاھ ۾ پهتو آ. الله جي محبوب فرمايو، عبدالله بن سلام ڪيئن اچڻ ٿيو آهي؟ عرض ڪئي، يا رسول الله يا حبيب الله مان ڪو بحث مباحثو ڪونه ڪرڻ آيو آهيان، مديني وارا مير مان انهي جي لاء آيو آهيان، اوهان مون کي پنهنجو غلام بڻايو. منهنجي حبيب فرمايو، عبدالله اهو ته ٺيڪ آ، پر ياد رک جي تون منهنجو غلام ٿيندين، عبدالله تنهنجا يار تنهنجا مخالف ٿي ويندا، تنهنجا دوست توکان دوستيون ٽوڙي ويندا، توکان سرداريت کسجي ويندي، وڏيرپي کسجي ويندي، عبدالله تون اڪيلو رهجي ويندين. منهنجا پيارا دوستو بزرگو عبدالله بن سلام جو جواب ڪنهن عاشق شعر ۾ بند ڪيو ته گويا ڪي عبدالله بن سلام هيئن پيو چوي ته سهڻا جفا جو عشق ۾ هوتي هي وو جفا هي نهين گر ستم نه هو تو محبت ڪا ڪڇ مزا هي نهين. ڀٽائي صاحب فرمائيندو آ، اصل عاشقن جو سر نه سانڍڻ ڪم، سو سرل کان اڳرو سندو دوستان دم، هي هڏو ۽ چم، يار گهوري جان محمد تان. محبوبن ڪلمو پڙهايو. عبدالله بن سلام موٽي پنهنجي قبيلي ۾ آيو. قبيلي وارن کي خبر پئي آ ته عبدالله بن سلام هڪڙو منسوخ شده دين ڇڏي حقيقي دين قبول ڪيو آ. منهنجا پيارا مسلمانو! عبدالله بن سلام جا شاگرد آيا، هڪ جيڏا دوست آيا، اچي عبدالله بن سلام کي سمجهائڻ لڳا، چوڻ لڳا، عبدالله هي تون ڇا پيو ڪرين؟ عبدالله! تون پنهنجي وڏڙن جي دين کان ڦري ويو آهين. عبدالله! توکي ائين نه ڪرڻ کپي. منهنجا دوست بزرگو! حضرت عبدالله سڀني کي اهو جواب ڏنو، ادا! جي جان گهرو ته جان ڏيندس، مال گهرو ته مال ڏيندس، منهنجو خون کپي اوهان جي لاء حاضر آ، پر جيڪڏهن توهان اهو مطالبو ڪندؤ ته مان رسول الله جي دامن مان هٿ ڪڍان، اهو نه ٿو ٿي سگهي، نه ٿو ٿي سگهي، ڇو ته مان عبدالله بن سلام جو هن ڪائنات ۾ اڄ کان بعد ۾ الله کان بعد ۾ اگر مون کي پيارو آ ته اهو آمنه جو لال آهي. دوست موٽي ويا، شاگرد موٽي ويا، وري جيڪي علائقي جا وڏا وڏا ماڻهو ها، معززين ها، اهي آيا، انهن اچي سمجهايو، عبدالله اهي پوار پچار ڇڏي ڏي، اهي تنوار ڇڏي ڏي، پنهنجي وڏن جو رستو وٺ. عبدالله بن سلام فرمائڻ لڳو، مان ڪيئن ڇڏيان سومرا جن پنهوارن پچار، جر جنيء جي جان ۾ لڳي آ ليهه لوهار، ميکون محبت سنديون هينئڙي منجهه هزار، هي پکا ۽ پنهوار مون ڏٺي ڪي ڏينهن ٿيا، سون سوايا سپرين توريان تان ترن، ميکون جن جو من اندر چوريان تان چرن، اهي سڄڻ ڪيئن وسرن، جن کي سانڍيم ساهه ۾. وڏا آيا، ننڍا آيا، سمجهيا سمجهيا سڀ نا اميد ٿي ويا. آخر ۾ عبدالله بن سلام جي گهر واري چيو، توهان غم نه ڪريو، مان آهيان، منهنجون ڌيئون، منهنجا پٽ عبدالله سان کي اسان هيئن گهمائي وٺنداسين. او منهنجا پيارا مسلمان ڀائرو! رات جو وقت ٿيو آ، عبدالله بن سلام وٽ ڌيئون آيون، اولاد نياڻي، پٽ آيا، گهر واري آئي، چپڙي ويا، عبدالله! او بابا! ايئن نه ڪر، ايء تنوار ڇڏي ڏي، ايء پنهون پچار ڇڏي ڏي، بابا! اسين تنهنجي اولاد آهيون، بابا! تون قوم جو وڏيرو آهين، تون سردار آهين، هتان جو رهبان آهين، بابا! جي ايئن ٿو ڪندين، تون اسان کان. جدا، اسين توکان جدا، اسين صاحبزادا آهيون بابا، ماڻهو اسان جي عزت ڪندا آهن تنهنجي ڪري، ماڻهو اسان جي تعظيم ڪندا آهن تنهنجي ذات جي ڪري، جي تون هليو ويندين، اڄ ماڻهو توکي غدار چون پيا، سڀاڻي اسان کي به چوندا، بابا اسان جي خاطر. حضرت عبدالله بن سلام فرمان لڳا، اي منهنجي گهر واري، اي منهنجي اولاد، الله جو قسم آ، منهنجي مديني واري مير جي ذات بابرڪات عبدالله بن سلام کي پنهنجي جان، پنهنجي مال، پنهنجي اولاد ۽ ڪائنات جي هر شيء کان اگر ڪو مون کي پيارو آ ته اهو مديني وارو مير آهي. صبح مان برادري جا ماڻهو آيا، تن اچي عبدالله بن سلام جي گهر واري کان پڇيو، مائي ڏي خبر ڇا ٿيو؟ پاڻ فرمائي، با ساڳي توهان. مڙي ئي ڪونه پيو. قبيلي وارن فيصلو ڪيو ته عبدالله بن سلام سان سوشل بائيڪاٽ ڪريو. ڪير به عبدالله بن سلام سان ڳالهائي نه، ڪير به ڪلام نه ڪري، ڪير به سلام نه ڪري، ڪير به عبدالله بن سلام کي گهر اچڻ نه ڏي، ڪير عبدالله بن سلام جي گهر نه وڃي. منهنجا پيارا مسلمان ڀائرو! يار جيڪو ڪلهه وڏيرو هيو، جيڪو ڪلهه سردار هيو، نڪرندو هو، ماڻهو هٿ ٻڌي بيهي رهندا ها، ماڻهو گلن جي ورکا ڪندا ها، ماڻهو هن جي لاء استقبال يا بينر هڻندا ها، اڄ اهو عبدالله بن سلام منهنجي حبيب جي دامن سان جڏهن وابسته ٿيو آهي، تڏهن سائين کان منهنجا پيارا سوشل بائيڪاٽ ڪيو ويو آهي. حضرت عبدالله بن سلام ڳوٺ کان جو ٻاهر نڪري، سندس شاگرد سندس مريد سڏ ڪري، ڪير ٻڌڻ لا تيار ناهي، سلام ڪري ڪير جواب نه پيو ڏي، منهنجا پيارا ڪنهن سان ڳالهائي، ڪير ڳالهائي نه پيو. پاڙي ۾ شادي ٿئي، اڳي شاديء جو اڳواڻ هيو، تڏهن منهنجا پيارا دوست بزرگو هن قبيلي جو سرواڻ ۽ سردار هيو. ڀٽائي صاحب فرمائيندو وا اوڙي ڌوڙي دريون مچا ڪوڏ ڪڏياس اڀي ان ونجهه تي لکن لڏياس ڪڏهن وڏ ڌوڙي هياس اڄ ڀيچي نه پيارين ڀر ۾. ڪڏهن اڳواڻ هو، سردار هو، اڄ ڪير ڳالهائڻ جي لاء تيار نه. هڪڙي ڪمري ۾ ويهي رهيو آ. او منهنجا پيارا مسلمان ڀائرو! رات جو ٽائيم ٿيندو آ، مديني واري کي پڪار. خدا چاهتا هي رضاء محمد. تماشا تو ديکو ڪه جهنم ڪي آتش تماشا تو ديکو.